اسلام آباد ہائی کورٹ ءِ ڈیم فنڈز ءِ سرا سپریم کورٹ اختیارانی ہلاف ءَ درخواست ءِ گوشدارگ قابل بوہگ ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ڈیم فنڈز ءِ سرا سپریم کورٹ اختیارانی ہلاف ءَ درخواست ءِ سرا کیس گوشدارگ بوتگ ءُ چیف جسٹس عامر فاروق ءِ وکیل عدنان اقبال ءِ درخواست ءِ سرا کیس گوشدارگ بوتگ۔ وکیل درخواست گزار ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ اختیار نہ انت کہ اے وڑ ءَ ڈیم فنڈ یکجاہ بہ کن۔ چیف جسٹس ءَ استفسار کتگ کہ ڈیم فنڈ وہدے یکجاہ کنگ بوتگ انت، ہما وہد ءَ پرچا اعتراض چست کنگ نہ بوتگ؟ فنڈز یکجاہ بوگ ءَ 5 سال سرجم بوتگ انت۔ اگاں فنڈ یکجاہ کنگ ءِ سرا اعتراض بوتگ ات، گڑا اسٹیٹ بینک ءَ اکاؤنٹ پچ نہ کتگ ات۔ کوئٹہ ءِ دمگ پشتون آباد ءَ پولیس ءِ فائرنگ ءَ چہ دو ڈونگ بیران۔ پشتون آباد ءِ گلی نمبر 17 ءَ سئے ڈونگ ءَ راہ گوز ءَ چہ موبائل لٹ ءُ پل کنگ ءِ کوشست کتگ۔ ہمے نیام ءَ پولیس ءُ ڈونگانی دو نیمگی تیرگواری ءَ دو ڈونگ عطا اللہ ءُ عطا محمد بیران بوتگ انت۔ سیمی ڈونگ ءِ پجار نور خان ءِ نام ءَ بوتگ۔ سئیں دز سبزل روڈ ءِ جہمنند انت۔ پولیس ءَ دمگ انگر کتگ ءُ گیشیں کاروائی ءِ واستہ چھاپہ جنگ بوگ ءَ انت۔ ایف آئی اے لاہور ءَ ممنوعہ فنڈنگ کیس ءَ تحریک انصاف ءِ راہشون اسد عمر دوبر طلب۔ ایف آئی اے حکام ءِ ردا اسد عمر دوبر طلبی ءِ نوٹس پی ٹی I ءِ لاہور کارگس ءَ دیم دئیگ بوتگ۔ Notice assistant finance manager P T I نوید اسلم ءَ وصول کتگ۔ آئی ءَ گوشتگ کہ اسد عمر 27 اپریل ءَ ایف آئی اے کارگس لاہور ءَ جے I T ءِ دیما پیش بوگ ءُ بیان ریکارڈ کنگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ پیپلز پارٹی ءِ وفد ءُ نون لیگ ءِ راہشونانی نیام ءَ گند ءُ نند بوتگ۔ ایشی ءَ پد میڈیا ءَ گوں تران کنان ءَ یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ جاور نگیگ انت، ادارہ اڑوکی جوڑ بوتگ انت۔ اے درگت ءَ تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ضد ءُ انا پرستی ءِ سیاست ءَ ملک ءِ بحران ءَ گوں دیم پہ دیم کتگ۔ شوال ءِ چاند چارگ ءِ واستہ مرکزی روایت ہلال کمیٹی دیوان 20 اپریل ءَ طلب۔ مرکزی روایت ہلال کمیٹی دیوان وزارت مذہبی امور اسلام آباد ءَ بی۔ زونل کمیٹی ءِ اے دیوان ءَ سرجمیں ملک ءَ یک وہد ءَ بی ءُ جارانک ءِ ردا روایت ہلال کمیٹی دیوان ءِ سروکی چیئرمین مولانا عبدالخبیر آزاد کنت۔ کوئٹہ ءَ زالبولانی واستہ دو روچی عید فیسٹیول جنگ بوتگ۔ یک دمگی پارک ءَ زالبولانی واستہ ہاسیں سٹالز جنگ بوتگ انت کہ اے بازار فقط زالبولانی ءُ زہگانی واستہ جوڑ کنگ بوتگ۔ اے سٹالز محکمہ ترقی خواتین ءِ نیمگ ءَ چہ جنگ بوتگ۔ فیسٹیول ءَ زالبولانی نیمگ ءَ چہ ہم سٹالز جنگ بوتگ انت۔ فیسٹیول ءَ شاپنگ ءُ ورگ ءِ سٹالز ہم جنگ بوتگ انت۔ عید ءِ نزیک بوگ ءَ گوں صوبائی بنشہر کوئٹہ ءِ بازارانی رونق بحال، زالبولانی مزنیں کساسے چوڑیگ، ہنیک ءُ گد ءُ پچ گرگ ءَ دزگٹاں۔ مہلوک یک نیمگ ءَ شاپنگ ءِ سرا بوتگ، بلے گران نیادی ءَ اجکہ کتگ انت۔ مہلوک ءِ گوشگی کہ مئے قوت خرید ءَ چہ سامان ڈن بوتگ انت۔ کوہ مراد ءِ زیارت ءَ ذکری زیارتی کراچی، مکران ءُ اے دگہ دمگ ءَ اتکگ انت۔ ہمک سال رمضان ءِ ماہ ءِ گڈی روچاں ملک ءُ درملک ءِ ذکری کمیونٹی ءِ سیادی داروکیں مردم مزنیں کساسے ءَ کوہ مراد ءِ زیارت ءَ کایاں۔ ذکری زیارتیانی واستہ فری میڈیکل کیمپس ہم جنگ بوتگ۔ صحبت پور ءَ ماہ رمضان ءَ پبلک ہیلتھ ءِ نیمگ ءَ مہلوک ءَ آپ دئیگ بوگ ءَ نہ انت۔ آپ ءِ تنگی ءِ ہلاف ءَ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ مہلوک ءِ گوشگ کہ محکمہ پی ایچ ای ءِ نااہلی ءُ بے پرواہی ءِ سبب ءَ مارا ورگی آپ رسگ ءَ نہ انت۔ جعفر آباد ءَ جوڑ کتگیں سستا بازار مہلوک ءِ ہچ درد ءَ نہ وا۔ یک نیمگے انتظامیہ ءُ تاجر دعوی کنگ ءَ انت کہ ما سستا بازار جوڑ کتگ ءُ مہلوک ءَ ریلیف دئیگ ءَ ایں۔ دومی نیمگ ءَ وت گران نیادی ءِ گروگ ءَ گروگ ءَ انت۔ شہداد کوٹ ءَ حجام ہم گران نیادی سبب ءَ تکانسر۔ حجام ءِ دکان ءَ اے سال ءَ ہم مہلوک ءِ رش باز کم انت۔ اے سال ءِ گران نیادی سبب ءَ اے دگہ پڑانی وڑا حجامانی بیپار ہم مزنیں کساسے ءَ اثرمند بوگ ءَ انت۔ صحبت پور ءَ عید ءِ نزیک بوگ ءَ گوں گران نیادی سبب ءَ بازارانی تہا مہلوک ءِ مچی مڑی کم انت۔ مہلوک ءِ گوشگی کہ گران نیادی سبب ءَ مہلوک عید ءِ شاپنگ ءَ ہم زبہر ءُ کم نیاد ءِ گد ءُ چپل ہم رسگ ءَ نیاں۔ یک وہدے مردم ءَ پہ وتی دلدوستیں مردم ءَ عید کارڈ دیم داتگ، عید ءِ کارڈ ءِ سرا نبشتہ ایں ہمک چیز ءَ گوں مہر ءُ دوستی ءِ سرا ریچ بوتگ۔ نوں عید کارڈ ءِ جاگہ سوشل میڈیا ایپلیکیشن ءَ گپتگ آں ءُ مہلوک سوشل میڈیا ءِ سرا مہلوک ءَ عید ءِ مراد بادی دیاں۔